قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. وإذا قرأت القرآن جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا. وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا. وإذا ذكرت ربك في القرآن وحده ولوا على أدبارهم نفورا. نحن أعلم بما يستمعون به إذ يستمعون إليك وإذ هم نجوى إذ يقول الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا. انظر كيف ضربوا لك الأمثال فضلوا فلا يستطيعون سبيلا. وقال الله عز وجل: إنا أنزلناه في ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. وقال النبي صلى الله عليه وسلم: تحروا ليلة القدر من عشر الأواخر من رمضان. وقال عليه الصلاة والسلام: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ یا صاحب الجمال ویا سید البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ بلغ العلا بكمالي، كشف الدجى بجمالي، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، یقیناً دور دور دا چہ آؤکیں مردماں، اللہ ءِ دین ءِ شوقیناں، وتی جنت ءِ کٹوکاں، جہنم ءَ چہ ترسوکاں، ماشاءاللہ، تا چمکار کاں شما درو اتکگ ات، ماشاءاللہ، کڑکیانی دپا دور دور تک جمع ات، اے مزنیں خوشی ءِ گپے، ماشاءاللہ۔ کہ شما وتی اے بزرگیں شپا، شما وتی اے مروچگیں شپارا پائندہ دارگا ات، زندہ دارگا ات، اور اے شپے توکا شما ماشاءاللہ اللہ ءِ عبادت ءِ واسطہ وتارا جمع کتا۔ تو من شمئے درسانی یک پہ یک شکر گزار اوں۔ فرداً فرداً انفراداً من درسانی شکر گزار اوں۔ خاص کر میں جو متعلقین مانی شکر گزار اوں، واجہ نواز جان، میں واجہ یوسف صاحب اور ایدگہ جو میں متعلقین آں، میں مسجد مقتدی آں، میں دے ہمسائگاں، میں معتکفین، میں سجہیں ہرچی کہ دے مطلب اشیں کہ میں ہر جمعہ آؤک و گوشداروک و میں مطلب اشیں کہ مسجد آؤک درسانی من شکر گزار اوں اور ما خاص کر شکر ادا کئیں کہ مرچی شپے ایشی سجائینگ ءِ توکا الحمدللہ میں مسجد ءِ مردمانی، میں مخیر حضراتانی، میں معاونانی مزنیں ماشاءاللہ جہدی مزنیں آنی یک محبت ایش توکا شامل انت اور آ کہ میں واسطہ محنت آں اودا آسے سرا اور اودا کنور و کار کنگا آیاں، آہاں کہ ایشی توکا حصہ زرتا، میں دعائیں کہ اللہ درسانا آباد بکن، خوشحال بکن، دعا بکن اللہ درسانا دنیا و آخرتا آباد بکن۔ عزیزان گرامی، مروچی شپ ختم قرآن بوتا۔ قرآن شریف مروچی ختم قرآن بوتا، منی جندے گوارزت حافظ محمد ہاشم صاحب، ماشاءاللہ، نوں علم دین وانگا ایں، کم پش کپتا۔ تو حضرت مولانا حافظ ہاشم صاحب، ماشاءاللہ، گزشتہ چند سال ایں کہ مارا ادا قرآن وانینگا انت، مارا سنائینگا انت۔ تو بہرحال اللہ ءِ مزنیں لک فضل و کرمی کہ میں فیملی توکا الحمدللہ اللہ پاک ءَ حافظ بھی جوڑ کتا۔ این سعادت بزور بازو نیست، نبخشد خدای بخشندہ۔ اور میں دعا انت کہ اللہ پاک میں گو شمے درسانی فیملی توکا حافظ قرآن جوڑ بکن، عالم دین جوڑ بکن، اللہ پاک قاری القراء جوڑ بکن، اللہ پاک دین خدمت گروک جوڑ بکن۔ اور ما واجہ عمر صاحب بھی شکر گزار اوں کہ دیریں گوشتگ اتی کہ ما لازم ویڈیو بنائینیں، من گو شر ترا 27 شپا اجازت ہے، ماشاءاللہ ہمیشہ ویڈیو بنائینگا انت۔ تو ایشی ءَ چی دور دور تک مردمان تک یہ پیغام سر بیت، ورنہ منا زیادہ شوق نہیں ہمیں ویڈیو، ورنہ منا باز مردم یقین کا گوشی، خاص کر ایرانی مردم، واجہ تو تصویری چیا نہ کنے، ما لوٹاں تصویری تئی مطلب بیاناں گوشداراں، بلے منا وتارا ذاتی طور پر شوق زیادہ نیست ہیں، بلے منا باز یعنی گوشتگ اتی، من گو ٹھیک انت۔ تو دعا بکنے کہ مروچگی شپا اللہ پاک شریں گپ منی زبان ءَ چی در بکنت اور آ گپ میگو شمے درستانی واسطہ خیر ببنت۔ من ایک واقعہ یاد اتک، یہ واقعہ چی بعد انشاءاللہ پدا مزید جو ما آیت ونت آنی انشاءاللہ تفسیر بیان کئی۔ قرآن چی ہی؟ قرآن چی ہی؟ دین چی ہی؟ یقین کن باز روح افزا، رمضان روح افزا دپا نشتہ، روح پروریں یعنی کہ واقعی، ایمان افروزیں واقعی۔ ہر چیز تو زیادہ کنے قدرتا دپا کیت۔ انو روح افزا دپا۔ چہ ہر روچ، ہر روچ مغربا می روح افزا منی دیما انت۔ تو ظاہر دپا کیت۔ تو بھئی مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ چونیں وشیں واقعہ لکھتا۔ گوشی امریکہ ہا یک فلم انڈسٹری آرا، فلمی کمپنی آرا، مطلب اشیں کہ یک شوقی چست بوت کہ ما نماز یک فلمی فلمائنی اور نماز یک فلمی دنیا دیما کاری۔ تو بچار کجا بھی فلم کہ بنائینگ باں گڑا شریں، مطلب اشیں کہ ہما جو بہترین چیز ہماہاں لوٹائیننت، شریں وانوک، شریں اداکار، شریں مطلب اشیں کہ ہما کارانی کنوک و زانوک۔ تو اشاں چون کت؟ یعنی عربستان ءَ چی، سعودی عرب ءَ چی، عرب کنٹری ءَ چی، اشاں یک مؤذنی لوٹائینت، بلکہ ساری اشانی مختلف انٹرویو بوتا، نوں ہما کہ کامیاب قرار دیگ بوت، ہمارا اشاں راہ دات۔ اور شریں قاری اور چیزی مردم مقتدی آئی گوما کہ یعنی بروئے شما اودا، شمارا صرف فلم شوٹنگ کنگی انت۔ باز وشیں رو فروریں واقعہ ہے۔ گڑا ای چمداں چی ہما فلم انڈسٹری خرچہ سرا روانت ہمودا۔ ای کہ روانت اودا، گڑا ہما شوٹنگ شروع بیت، گڑا مؤذن بانگ دنت۔ مؤذن انچیں دلبریں بانگے دنت، انچیں خوش الہانیں بانگے دنت کہ آئی بانگ ءِ توکا یک عجبیں سروری مان بیت، یک عجبیں مزہ آئی بانگ ءِ توکا مان بیت۔ سمجھتے نا؟ باز وشیں خوبصورتیں آوازے گما بانگ دنت۔ تو اشی ءَ چی بعد پدا نماز بیت، ہما قاری صاحب بھی بہترین، مطلب اشیں کہ قرات کنوکی دیما بیت اور اقامت کنوک اقامت کنتے اور مقتدی اوشتنتے اور باقاعدہ فلم شوٹنگ کنگ بیت۔ فلم کہ شوٹنگ کنگ بیت، فلم شوٹنگ کہ خلاص بیت، کامیاب بیت باقاعدہ ای شوٹ، اور بالکل مکمل طور پر مطلب اشیں کہ اوشی زبردست ہیں۔ بلے اشیا چی بعد ہمیں جو مالک ات فلم کمپنی ہے، اشیا نشت و فکر کت، پوری زندگی من انچو کمائنت، یہ درو ما ہمیں کمائنگ واسطے ہی سب کچھ کنگا ہوں۔ چیا من لوٹی منا سکون برسی، آرام برسی، راحت برسیت۔ من انچو جو دولت کمائنگا ہوں یا ای سجیں کارا کنگا ہوں، بری یکے شوٹنگ، بری ناچ والانی، بری گانا والانی، بری یکے شوٹنگ، بری یک چیزی ما کنگایاں، بری یک فلمی بنگا انت۔ تو بہرحال اشیا سوچت کہ ای بانگ و ای نماز و ای ادا و ای چیزاں منارا دگہ اثری دات۔ اور باقاعدہ ای ہمیں مولوی صاحب ءِ گوما اشانی گوں ملاقات کن کہ مما کہ شمے بانگ و شمے ای نماز کہ من شوٹ کتا، من وتی قابو ءَ چی ڈن۔ من عجب یک سکونی ملتا، من عجب یک راحتی ملتا، من عجب یک بلائیں یک خوشحالی توکا ہوں۔ گڑا قاری صاحب گوشی، میں قرآن بھی ہمیں گپا جنت، الا بذکر اللہ تطمئن القلوب۔ اگر دلانی اطمینان لوٹے، دلانی سکون لوٹے، زرے توکا نہیں، سہرے توکا نہیں، جائیدادے توکا نہیں، گاڑی و ماڑیانی توکا نہیں، یہ دنیا عیش و عشرت توکا نہیں، حتیٰ کہ تی بادشاہت و ای چیزانی توکا نہیں، اللہ سکون ایر کتا صرف اور صرف وتی یاد توکا، وتی ذکر توکا۔ گوشی گڑا بس من شمے لینا آگ لوٹی۔ باقاعدہ مرد ایمان کاری، کلمہ وانیت اور وتی فلم و ای چیزاں یلہ دنت، گوشہ نشینی اختیار کنت۔ ہمائی مردم کہاں گوشی چی فائدہ بوتی مسلمان بوگے؟ سب کچھ تو ختم کت، تی پوری نام شہرت ختم بو۔ گوشی شمارا چی معلوم ہے؟ آ خوشی کہ منی دلے توکائیں، آ گلی کہ منی دلے توکائیں، آ اطمینانی کہ منی دلے توکائیں، پوری دنیا ٹکر جنگا من تیار ہوں۔ تو منی عزیزاں، مارا شمارا مسلمانانا اللہ پاکا ماتے کٹا ہمیں سکون نصیب کتا۔ من و تو زندگی توکا الحمدللہ اگر وتی اسلام بدارا، وتی دینا بدارا، من تو یقیناً سکون توکا۔ لیکن اگر دینا چی دور روے، ظاہر ہے کہ پدا سکون خراب بیت۔ ورنہ یہ ڈنی ملکانی توکا جو بلائیں بلائیں سیٹھ ہیں، یقین کہیں خودکشی کنن۔ و باقاعدہ اشانی ہما ادارہ نمبر کے فون کنن، بھئی بیا فلان تاریخ تی خودکشی نمبر انت۔ باقاعدہ یعنی ہمیں پیمی اشانی زندگی۔ چہ سکون نگنداں وتی توکا، باوجود مال، دنیا، دولت سکون نگندگا ہے۔ تو سکون اللہ پاکا ترا ہمیں جاگہ داتا، دین توکا، اسلام توکا۔ تو الحمدللہ مروچی ختم قرآن بوتا، یقین کن قرآن گوشدارگ، قرآن گوشا کپیت، یہ یک بلائیں سعادت۔ یہ قرآن کوئی معمولی کتابی نہیں، قرآن بلائیں عظیمی کتابی، بلائیں عظیمی کتابی۔ کہ قرآن ءَ وت چیلنج دات۔ کئے را چیلنج دات؟ ہما مردمانا جو فصیح و بلیغی مردم اتاں، ہما مردم کہ آہاں دگرانا بے نہ کو، گشی شما مئے دیما گنگ ات، شما گپ ءِ جند نزانت، شمئے کرا فصاحت نی، بلاغت نی، شمئے توکا شاعری نی، ادیبی نیست، شما ادیب نہ، شاعر نہ، شما گپ کجا زانت؟ تو آہاں وتارا مزنیں ابر زانت، وتارا گپ زانت، وتارا شاعر و ادیب سمجھت۔ لیکن وقتی کہ قرآن نازل بوت، تو یقین کن ہمیشانی جنداں گوشت کہ ای بشری قول نئی، ای انسانی قول نئی۔ لیکن جاہل اتاں ہمینچو سخت خطرناک کہ باوجود زانتی کہ انسانی قول نئی، ای اللہ نیمگا چہ پیداک انت۔ پدا بھی وتی جہالت، وتی بت پرستی، وتی بتانی دیما جکگی شیلا نہ دات۔ سبحان اللہ، قرآن گوشگا انت، ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله۔ اگر شمارا شکیں قرآن سرا، شمارا اگر ہچ وڑیں شک و شبہ و گنجائشی است شمارا ای قرآن متعلقہ، کہ آ چیزے کہ من اللہ نازل کو وتی بندہ سرا، محمد رسول اللہ سرا، اگر شمارا شکیں کہ محمد چہ وتی نیمگا بنائینیت، تو ٹھیک ہیں، آ بھی انسانی، تو بھی انسانی ہے۔ اور آئی وانگ ءِ ہچ جاگہ ثبوت نہیں کہ کجام مدرسہ یا کجام اسکول یا کجام کالج یا کجام یونیورسٹی یا کجام ملک یا کجام جاگہ شتگ و تعلیم حاصل کتا۔ بالکل منی نبی امی، دنیا بھی زانتا کہ نبی امی، یعنی کسی کرا نہ ونتگی۔ تو چیلنج شمارا، بیارے یک سورتی، اگر گوں شما نبی توار بکنے وتی مددگاراں، توار بکنے ہمانا کہ شمارا ہیلپ بکناں، توار بکنے ہمانا کہ شمئے مددگار ببنت، بیائے شما ای قرآن مقابلہ صرف یک سورتی جوڑ کنت۔ قرآن چیلنج دات۔ یہ دشمن اتاں، باید ایشاں چیلنج قبول کتیں، بگوشتیں ٹھیک ہیں، بلے آن زانت کہ قرآن مقابلہ اچی ما آورت نہ کنیں۔ ما بیاریں الٹا ما رسوا بیں، ما بیاریں الٹا ما بدنام بیں۔ اے چاں زانت کہ دست میں چست انت۔ تو اللہ پاک فرمائنگا انت، اگر تو کت نہ کنے وتی مددگاراں لوٹائین، بلے اگر گندے تو کت نہ کو، اور من اللہ چیلنج ہے کہ تو کت نہ کنے، فَإِن لَمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ۔ گڑا تیار بہ بے ہما آسے واسطہ کہ آسے ایندھن انسان و سنگ جوڑ بنت۔ سنگ چیئے واسطہ؟ کہ ہما سنگ کہ اللہ ای مخلوقی، ہما سنگ کہ اللہ را شعور بھی داتا۔ منی وتی نزا سنگ بے شعوری، منی وتی نزیکا کوہ بے شعوری، کوہ گپ جت نہ کن، ابر کت نہ کن، سنگ گپ جت نہ کن، ابر کت نہ کن، لیکن منی وتی نزیکا، اللہ نزیکا نہ، اللہ پاک فرمائنی، منا چی سنگ تک ترساں، کوہ تک منا چی ترسنت۔ قرآن توکا اللہ پاک فرمائنی، اگر ای قرآن آرا من کوہ سرا نازل کتی، ای کوہ بھی لرزتگا، ترکتگا، تش تش بوتگا، چہ من اللہ ترسا چی۔ لو انزلنا هذا القرآن على جبل، اللہ پاک فرمانی، اگر ای قرآن آرا من کوہ سرا نازل بکتی، لرأيته خاشعا متصدعا من خشية الله۔ گڑا من اللہ ترسا چی، ای کوہ لرزتگا، تش تش بوتگا، تل تل بوتگا، ای کوہ یعنی کہ ژلان بتگت، ای کوہ وتارا داشت کت نہ کتگت چہ من اللہ ترسا چی۔ تو اللہ پاک قرآن توکا سنگ و کوہانی بھی ترسا بیان کنگا انت۔ وقتی کہ اللہ پاکا سورہ بقرہ توکا گوک ءِ قصہ بیان کت کہ حضرت موسیٰ علیہ السلام ءِ دورہ، مختصراً، حضرت موسیٰ علیہ السلام ءِ دورہ وقتی کہ مردے کشگ بوت، قاتل گندگ نہ بوت، یہ اتکاں حضرت موسیٰ علیہ السلام ءِ کرا، اے موسیٰ، تو گوشے من نبی اللہ ہوں، تو گوشے من موسیٰ کلیم اللہ ہوں، تو گوشے کہ من پیغمبری اولو العزم، بیا مئے مسئلہ حل کن کہ مئے مردمی کشگ بوتہ، اشی قاتل کے انت؟ اللہ را جست کن۔ تو نبی ئے گڑا تئی اللہ ترا بیان کنت، گوشت کو۔ یعنی موسیٰ را چیلنج دات۔ تو اللہ پاک فرمانی، وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً۔ موسیٰ اللہ ءِ کرا ڈائریکٹ لین زرت، اللہ ءِ کرا تعلقات، اللہ ءِ کرا دعا، اللہ ءِ گوما رابطہ۔ اللہ ءَ جواب دا، موسیٰ وتی قوما را بگو یک گوکی بکشت۔ ان اللہ یأمرکم ان تذبحوا بقرہ، گوکے بکشت۔ گوکے گوشتا گوں مردگے گوشتا ٹچ کنے، مردگ زندگ بی، وت گوشی من کے کشتا۔ سبحان اللہ بکنت، گڑا شتر مزہ کیت۔ گڑا ای ظالماں چے گو بنی اسرائیلیا؟ قالوا اتتخذنا ہزوا، موسیٰ تو مئے گوما مذاق کنے، کدی مرتگیں گوک، کدی مردگیں مردمی زندگ کا؟ بچار اشانی فلسفہ۔ گوکا تو و گوشے بکش، گوک مو، مردم میں و ساری کشتگیش، مردگ چون مردگارا زندگ کنت؟ بچار وتی عقلی چلائیں۔ لیکن اللہ گوشگا کہ بکن، ما ہمیں وڑا زندگ کی، اللہ گپا، پیغمبر گپا نزورگا انت۔ بدبختی بچار۔ موسیٰ علیہ السلام فرمائے، قال اعوذ باللہ ان اکون من الجاہلین، اللہ پناہ کہ من جاہلیں کار بکیں، اللہ پشتا دروگ ببندی۔ اللہ پشتا من دروگ بندی؟ من گوشی اللہ گوشتا، پہ تو گوشے تو موسیٰ مذاق چیا کنے؟ مذاق مطلب تو یک عام مردمی ار گوشے مذاق، بلے تئی اگر برابری مردمی تو ڈائریکٹ گوشے دروگ چیا بندے مثلاً۔ ظاہر گپ ہما انت، موسیٰ را چو گوشتے نہ کو، بلے گوشی تو مذاق چیا کنے؟ موسیٰ علیہ السلام فرمائے، من مذاق ءَ نہ، گڑا نوں وتی عقلش چلائیت۔ گوشتی موسیٰ، گڑا وتی اللہ را جست کن۔ قال ادع لنا ربک یبین لنا ما ہی، چون گوکی بی بی؟ قال انه یقول انها بقرة لا فارض ولا بکر۔ گوک نہ سک پیر بہ بی، نہ سک کسان بہ بی، عوان بین ذلک، درمیانہ گوکی بہ بیت۔ برو بکنت، گوکا بکشت، فافعلوا ما تؤمرون۔ بلے جاہلا گوں 100 کائیگرا نان وارتا۔ گڑا پدا جستی کو، موسیٰ اللہ را جست کن کہ گوک چہ رنگی بہ بیت۔ قالوا ادع لنا ربک یبین لنا ما لونها، رنگ چی بہ بیت؟ پدا اللہ ءِ نیمگ ءَ جواب اتک، قال انه یقول انها بقرة صفراء فاقع لونها تسر الناظرین۔ زردیں رنگی بہ بی، زرچکی بہ بی، گندوکانا سک وش بہ لگیت۔ پدا گوشی موسیٰ، چوشیں گوک و بازیں، تو اللہ را جست کن، انگا مارا دگہ نشانی بگوشی گوں۔ اللہ ءِ نیمگا چہ پدا جواب ات، اشانا بگو، آ گوک انچینی بہ بی، لا ذلول تثیر الارض ولا تسقی الحرث مسلمة لا شیة فیها، نہ آئی آپ کشتا، نہ آئی زمین ننگار داتا، ہچ کاری نہ کتا۔ آ گوک بالکل یعنی کہ ہچ وڑا کار کتگی نی نئی، کار کس نہ پرماتا، ہچ داگی مان مبی، یک دانگی داگی بھی مان مبی۔ گوشی، موسیٰ، نوں تو پہ حق ئے، نوں تو پہ راہ ئے۔ نوں گڑا مئی گوکا درگیجاں۔ بلے پدا انشاءاللہ ای گوشت۔ گوشتی، انشاءاللہ مئی گوکا درگیجاں۔ انشاءاللہ ءِ وجہ چہ اللہ پاک اشانا بچارینت۔ ورنہ گندے انگا سوال کتی، اللہ مزید مشکل کتگ ات۔ نوں اشاں ہمے گوکارا آورت، گوکارا کشت، گوکے گوشتارا گوں مردگا جا، مردگ زندگ بو، گوشتی، منا منی برازتکا کشتا۔ ابا تو چیا کشتا؟ ترا چیا کشتگی؟ لوٹتگی رشتہ من نداتا، انچی یعنی کہ بیکاری بوتا، منا دوست نبوتا اشی عادت، من نداتا سانگ، منا جنکیا سانگی لوٹتا، من نداتا، منا کشتگی۔ او من مالداری، او منا پشتا چمی جنکا دیم they کس نی، آئی گو بلی من عشق کئی۔ نوں مطلب اشیں کہ ساریا ہمے قاتل وت ہر رو موسیٰ کرا کہ موسیٰ کے کشتا، موسیٰ مارا قاتل بزاں، آئی زاں کہ موسیٰ وتی دلا گوشتی درگیت کو نہ کنت، بلے گپ منی صبرا بیت۔ نوں وقتی کہ آ گرگ بو، نوں ملامت بوت، تو اللہ پاک فرمائنیت، اللہ پاک ای واقعہ چی بعد فرمائنیت کہ شمئے نوں کارم بچار، وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ، کہ شما گوک مردارا کشت اور شما توکا قاتل موجود ات، بلے انگا شما اتکو پہ پٹگا۔ لیکن اللہ پاک فرمانی، ای بلائیں واقعہ گندگا چی پد نوں شما بوشے، ای وڑیں بلائیں واقعہ مردم بگندی، باید نہ کہ ایمان بیاری؟ یک مردگیں گوکی، مردگیں انسان یا آئی ذریعہ زندگ بہ بی، قاتل وتی بگوشی، باید نہ کہ ای حضرت موسیٰ منوک بہ بنت۔ لیکن اللہ پاک چی فرمائنت؟ منی اصل موضوع ہمیں آیتاں کہ جوان من گوشگ لوٹگا ہوں۔ کہ بچار سنگارا شعور است، کوہارا شعور است، لیکن انسان وتارا وقتی کہ بے شعور کنت، وتارا وقتی کہ یل چر کنت، وتارا غیر ذمہ دار کنت، گڑا یکدم غیر ذمہ دار جوڑ بیت۔ گڑا بانگے توار آئی گوشا پورا توکشے زن سرپ مان۔ گڑا پدا نماز ٹیم ءَ آرا ہچ واک نہ کنت۔ گڑا پدا رمضان ءِ بابرکتیں ماہ کہ آئی ءِ دپ سرگا ایں، بھئی چے کنگا ئے؟ ما بھئی منا معدہ ایں، ما پان ورگا اوں، منا معدہ ایں، منا معدہ ءِ بیماری ءَ گتا۔ سمجھ نا، معدہ ایں تئی مردارا۔ ورگا سیر نہ کن، برابر ہر چیزا، بس رمضان ءَ شر معدہ گیت۔ تو ہمیشیں اللہ ءِ حکماں سجینا پروشیت، نہ زکاتی داں، نہ حجیا رو، نہ دگہ اللہ ءِ دگہ احکاماں پورا کنت۔ بس اللہ پاک چی فرمائنیت؟ ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون۔ او انسان، شمے دل چہ سنگا چی خطرناک تر انت، سنگا چی شمے دل ڈڈ تر انت، سنگ انگا شتر انت۔ وإن من الحجارة لما يتفجر منه الأنهار، انچیں سنگ است آئی چی جو در کیت، آپ در کیت۔ انچیں سنگ استیں کہ ترکی چہ اللہ ءِ ترسا چی۔ انچیں سنگ استیں کوہ چہ لیٹ گری، زمین ءَ کہ چہ اللہ ءِ ترسا چہ لیٹ گری، اللہ پاک فرمائنگا انت۔ اللہ ءِ ترسا چی سنگ لیٹ گران کن کہ زمین ءَ۔ اللہ پاک فرمانی سنگارا بی چہ من اللہ ترسیت۔ تو قیامت ءَ اللہ پاک ہما سنگانا جہنم ءِ توکا دور دنت کہ ہندوانی بت بنتگ انت، اشانی پجاری بنتگ انت۔ ہر سنگ نہ، ہما سنگ کہ ہندوانی بت بنتگ انت۔ اشان شتا پدا ہمے بت ءِ دیما پجاری کتا، سجدہ کتا، بت ءِ دیما لوٹتا، بت ءِ دیما طلب کتا، ای وڑی سنگ قیامت ءَ جہنم ءَ رو۔ اور ہما کوہ ہم قیامت ءَ جہنم ءَ رو کہ تو روے آ کوہ ءَ طواف کنے۔ آ کوہ ءَ چی کنے؟ طواف کنے۔ پاداں شپاد کن کہ چمپل پاداں مکن کہ تو روگا کجا؟ بادشاہ ءِ سرا۔ انو یک روچے سے گوک یکے ءَ را گوں، تازہ تازہ ویڈیوی۔ سے گوک گوں، چونیں چونیں گوک۔ ہر یک گوکے تو گندے تئی دپ آپ داں، یقین کن۔ بلائیں گوک۔ کم از کم 2.5 لکھ، 3 لکھ، یعنی یک گوکے ات، دگہ گوکے 2 لکھ، 1.5 لکھ، انچو یعنی گوکے ات۔ سمجھتے نا؟ یعنی ای گوک نبوتا، نبوتا 6-7 لکھ گوک اتنت۔ کماشیں مرداں سے، ہر یک ءَ را گوک گون انت۔ کجا چہ پیداک ئے؟ سر دشت، دشتا چی 20 رمضان ءَ من در اتکوں، 25 رمضان ءَ نوں تربت ایریا ءَ نوں۔ گوشی ایشاں کجا تو برگا ئے؟ گوشی من ایشاں بادشاہ ءِ سرا برگا اوں۔ بادشاہ زانت؟ کوہ مراد ءِ نام بادشاہ ایں۔ بادشاہ ءِ سرا ای 8 لکھی گوکاں من گریب برگاں، گندگا چہ تو زانے گریبی۔ اے ویڈیو من وتی مدرسہ خاموشی سر راہ دا بچارت۔ یک منی یعنی کہ سکیں مخیری و سکیں منی مطلب اشیں کہ منی یعنی تو بسمجھ کہ یعنی کہ بے انتہا چاہنے والا۔ منا گوشی من و سمجھتا زنی گوکاں تئی ختم قرآن آرگا، وہ شر بادشاہ یلہ دا منا دا۔ بادشاہ یلہ دا منا دا۔ من گوشتا بلکہ تئی ختم قرآن، اللہ ختم قرآن مارا بہترین گوکے دا، اللہ وتی نیکی مردمان آباد بک، گوشے آمین۔ لیکن اشی گوک کجا شتنت؟ بادشاہ سرا۔ تو منی عزیز چوشیں بارے چچو گوک پہ بادشاہ سرا رو۔ چچو گوک۔ اور عجیب یعنی انسان حیران انت۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں دین ءِ ای پیما تمسخر و مذاق، ای پیما مسخرہ تو کدی بھی نہ اشکتا۔ یک نیمگا گوشی ما مسلمانے اوں، یک نیمگا گوشی ما پکا مسلمانے اوں، دومی نیمگا تو آئی کردا بچار، کارا بچار، نماز گوما جن و گندا کو، نماز سرا شدید نفرت انت۔ اگر اشی یک مردمی نماز بکا تو توارا گوشی تو ای پیم بکتیں، آ پیم بکتیں، چو بکتیں، ای بکتیں، بلے نماز مکتیں تو مئے پونز برتا۔ قسم ہمیں لفظاں گوشنت۔ تو مئے پونز برتا گوں نماز کنگا، یعنی نماز گوما اشانی جن و گندا کو انت۔ حالانکہ آ کجام اسلام انت؟ اے گپا ما وتارا ہم شمارا ہم گوشگا اوں۔ او منی ہما عزیزاں، او منی ہما دوستاں کہ آ نماز سستی کننت، آ کجام اسلام انت کہ آ بے نماز ءَ مطلب اشیں کہ درد ءِ دوا انت۔ واللہ خدا ءِ قسم چوشیں اسلام قرآن و حدیث ءَ مان نیست کہ نماز مکن اور تو مسلمان ئے، نماز مکن اور تو پر امید ئے، نماز مکن اور تو مکمل اش ترا موری ما گوشا نوا، نماز مکن، نماز ءَ ڈلگچار بکن اور ترا پرواہی نیست۔ وقت و زمانہ مردماں ہر وڑیں گناہ کتا، شراب وارتا بلے نماز کتا، بدکاری کتا بلے نماز کتا، دزی کتا بلے نماز کتا، ڈاکہ جتا بلے نماز کتا۔ آ زانتا ہرچی کنے، ہر گناہ اگر کنے، اول و مکن، اگر گناہ کنے تر گناہ چی داروک پدا می نماز انت۔ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ آ زانتا کہ مئے آخری سہارا ہمے نمازیں، مئے سب کچھ ہمے نمازیں، لہذا نماز گوما کوئی سمجھوتا یعنی کہ نہ کنگے بوتی نہ کن۔ اللہ رسول فرمائیں، الفرق بین الاسلام والکفر ترک الصلاۃ۔ اسلام و کفر درمیان فرق کنوک جند و نماز انت۔ سمجھتے نا؟ آئی فرق کنوک نماز انت۔ وقتی قیامت تا قبر توکا جست کنگ، جہنم جست کنگ بیت کہ شما چی کنگا جہنم؟ ما سلککم فی سقر۔ وقتی کہ جست کنگ بیت، یعنی مردمانا کہ شما جہنم چی آتکگت؟ بگوشے وتی اقرار بکنے کہ چیا شما جہنمی بوتت؟ آ چے جواب دیا؟ قالوا لم نک من المصلین، کہ ما نماز نہ کتا۔ تو منی عزیز، نماز نہ کنگ خطرناکیں گناہی۔ نماز نہ کنگ یک شدیدیں گناہی۔ واللہ کہ نماز نہ کنوکیں مردم وتی محاسبہ بکننت۔ آخر پرچہ تو نماز نہ کنے؟ ترا کجام دلیل ثبوت ملتا کہ تو نماز نہ کنے؟ کجام یک ضعیفیں، ضعیف وتی جاگہ، موضوع حدیثی تو پیش دار، من گڑتیں حدیثی تو پیش دار، خود ساختیں حدیثی تو پیش دار۔ ہما حدیث کہ مخلوقاں جوڑینتگاں، مردماں جوڑینتگاں، واجہ پشتا دروگش بستا۔ حالانکہ واجہ فرمائنتا، من کذب علی متعمدا فلیتبوأ مقعدہ من النار، کسی منی پشتا دروگ بندی، آئی ٹکانہ جہنم انت۔ ہما ہم بھی چوشیں دروگیں حدیث جوڑ نہ کتا کہ واجہ گوشتا نماز مکنے شما روا انت۔ آن بھی ہمت نہ بوتا۔ یہ ہمت آنی توکا بھی پیداک نہ بوتا کہ یہ گپا جت بکنت۔ لیکن منی عزیز، ما شما وت بگوشنے، آیا معاشرے توکا ما شما درو زندگاں گونا، ما شما درو ہمیں لانچا سوارا۔ دومی مثال، ما شما کوچا سوارا روگاں، برے اورماڑا چچو مردم نماز کا، چچو ہوٹلا پتری۔ چچو مردم نماز رو مسیتا، چچو ہوٹلا پتری۔ یقین بکن، آ کہ نماز رونتے آنی تعداد دو یا زیادہ زیادہ سے۔ اے کہ ہوٹلا پتراں، پوریں بس ہوٹلا پتریت۔ ہمیں پیما من تو وتی لوگاں کش و کراں بچارا چچو نمازی، چچو بے نماز۔ انو کہ رمضان شریف اختتام بی، نو تو فجر بیا مسیتانی عالم بچار۔ رمضان ماہ ات مسجد آباد اتنت۔ رمضان چی بعد بقول علامہ اقبال، مسجدیں مرثیہ خواہیں کہ نمازی نہ رہے، یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ پرچہ آخری وڑ بیت؟ چی وجہ چو بیت؟ مسجد پرچہ گروگا کاین؟ چی واسطہ ای مسجد فریاد کناں؟ کجا شتائیں نمازی؟ آیا یکی ماہ رمضان خاطرہ تو نمازی اتے؟ اللہ حکم صرف رمضان تئی نیمگا متوجہ یا نا؟ آیا ای پوری سال ترا نماز کنگیا؟ آیا تئی نبی کہ معراج شو، نبی را معراج تحفہ ملے، 50 نماز تحفہ، آیا صرف رمضان وانگ واسطہ؟ سوالیہ نشان۔ ای رمضان واسطہ ات، سوال پیداک نہ بیت۔ ای وہ پوری زندگی واسطہ ات۔ صحابہ گل بوتنت، خوش بوتنت، مارا اللہ نو خزانہ ادا لوٹگ، یعنی نماز۔ مارا اللہ لوٹگ واسطہ بہترین یک بہانہ ای دات، داخانہ ای دات، مارا طریقہ ای دات، مارا سوج ای داتی۔ اللہ تی شکر کہ تو مارا نماز وڑی نعمت عطا کت۔ خدا قسم، مرچی شپ اگر من تو تہیہ کو کہ من نماز یل نہ دیاں، ای شپ بزتی رائگان نہ شت۔ ای تی لیلۃ القدر نقد بوت۔ انشاءاللہ ای تی فائدہ توکا بوت۔ ہرچی کنے، من نوشی بکن ہرچی، ہرچی کنے بکن، بلے نماز یلا مدے۔ نماز گوما کدی دشمنی مکن۔ نماز گوما کدی ڈلک چاری نہ کنے منی عزیز۔ کہ ای ہما جاگہ گوشی انسان مار چھوٹے چھوٹے اونڈے دپا راست بی۔ من تو مارا نماز منی تی اونڈ انت۔ لہذا ای اونڈے گوما دغا نہ کنت۔ نماز گوما وفاداری۔ انشاءاللہ کوشش کنت، نماز پابندی کنت، مسجد آباد کنت۔ الحمدللہ، اگر اے گپ سرا بچار، اے وشیں شپیاں من تو ختم قرآن شپا وعدہ کتا، وتی چکانا نماز پابند کنت۔ حضرت ابراہیم آرا بچار، ابراہیم آرا قرآن جست کنگا، ابراہیم، تو وتی جنین ہاجر کہ کسانینیا، اے گونڈیں تبلا را پرچا برت یک انچیں جاگہیا، بواد غیر ذی زرع، کہ اودا کشت و کشار تک نیست ات، اودا ہچ کار نہ رست، تو اودا پرچا برت؟ گوشی، یا اللہ، لیقیموا الصلاۃ، کہ منی چک نمازی بباں۔ من تئی لوگے کرا برت، بیت اللہ کرا برت، تاکہ ہمائی اثرا، بیت اللہ وجہا، مسجد کشا، اللہ تئی لوگے کشا، من وتی چکانا برت آباد کت، تاکہ منی چک نمازی بباں۔ تو منی عزیز، اے گونڈیں گپے نہیں۔ تو اللہ چون مدد کت؟ ہمیں ننکیں چکے پادے پونزا چی اللہ یک آپی درکو، آ آپ نام آب زمزم، 5000 سال مرچی آپ آرا، مروچی بیا آپ معجزہ انت تو آ چاتے توکا پوری دنیا ہرا سیراب کنگا انت۔ مروچی بھی تو برو، آ آپانی ٹینکانی ٹینک روگاں، خرچ بوگا انت، چچو آپ دراہگا انت۔ ماہرین نشتہ وتی سرگانا چو داشتہ، اے چونیں آپے کہ ختم بھی نہ بی، ایشی تام تک بھی یک روچے چینج نہ بوگا انت۔ اور اے آپ انچیں آپے ورے گژنا با تو نہ ہم بارت۔ ایشی توکا اللہ شفا مان کتا۔ اے آپ تئی معجزہ انت منی عزیز۔ اسلام حقانیت انت، دین حقانیت انت۔ اور اے آپ تئی مطلب اشیں کہ نبی محمد صلی اللہ علیہ وسلم ءِ مطلب اشیں کہ ہما حق و سچ بوگے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ پدا ہمیں مطلب اشیں کہ وحی ذریعہ چی ہمیں چاتارا یعنی کہ پدا دوبارہ مردمانی واسطہ کامیاب کت منی عزیزاں۔ تو گوشگے مقصد ہمیش انت کہ اللہ منا و ترا انچیں یک دینی داتا، یک انچیں یک طریقے داتا۔ یقین بکا، ان هذا القرآن یہدی للتی ہی اقوم۔ ہر کسا گندے قرآن آرا زرت، قرآن آرا سیدھے راہ راہشونی کنت۔ قرآن آرا رنگ راہی نیلیت، قرآن آرا غلطی نیلیت۔ تو قرآن ترا سیدھے راہ راہشونی کنت۔ تو مرچی قرآن موجود انت۔ مئے ذگری برادری بھی گوشی کہ من قرآن منی۔ قرآن تو چمروکے، قرآن ترا ما منی، یعنی ما اللہ ءِ قسم ورگاں اے گپا جیں کہ منا گوں ذگریاں کوئی نفرت نیست، منا اشانی گوں کوئی عداوت نیست، منا اشانی گوں کوئی یعنی کہ ہچ وڑیں یعنی کہ ہچ چیزے یا کلدارے منی آن درمیان دگہ جنگی و جدلی نیست۔ صرف اور صرف ہمیں نیت ہم اشانا گوشگ لوٹیں، خدا را وتی قیامت آباد کنت، قیامت وتی برباد مکنت۔ اے چونیں گپے کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم چی بعد دگہ نبی کیت؟ اے چونیں گپے؟ اے کجے فلسفہ انت؟ قرآن سورہ احزاب تو گوشگا انت، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین، کہ محمد تو مردینانی تو کسی پت نئے۔ او محمد، ترا مردینی چک من زندگ و حیاتی ندا کہ مزن ببنت و جوان ببنت، سر و سور و جوانی سر ببنت، من ترا ندات۔ تو منی رسول ئے اور تو خاتم النبیین ئے، ترا چی بعد ہچ وڑا نبی نیت۔ اللہ رسول تشریح کو، انا خاتم النبیین لا نبی بعدی، من خاتم النبیین و منا چی بعد ہچ نبی نیت۔ تو اشانی معراج نامہ توکا لکھتا، ساری ابھی من گوشتا، بلے ہو سکتا ہے کہ اے گپا چہ اشان اثر بھی کپی، چاہے بھی گوش دارنت، اے بیانا گوش دارنت۔ سمجھتے نا؟ زا ما ہم دیاں بلے گوش داراں۔ آ زائے کہ تئی ہدایت سبب بنی، لک زا بدے بلے ہدایت توکا بیا۔ قربان آ زا، بدے زا، چونیں زا دات کنے بدے، لیکن ہدایت توکا بیا۔ خدا را وتی دین سمجھگے کوشش بکن۔ چیا مرگا چی بعد ملائی قبرا گون تو نیک گون۔ مرگا چی بعد قیامت تا ہچ وڑا تی ترا چانس پدا نہ رسی۔ قیامت تا تو گوشے کجے نور پاک کہ من نور پاک اودا منوک بوتو۔ تو بچار اشانی ہر وقت چوگان چیز دگہ ہچ نہ گوشاں، بس مہدی تعریف، مہدی تعریف۔ سمجھتے نا؟ اور باقاعدہ گوشاں، اہدی مہدی تو رحم کن، ذگرا تو میں قسمت کن، ذگر درجہ بازیں پیغمبر میں مہدی، من نہ کہ پیغمبر مہدی۔ تو باقاعدہ اشانی معراج نامہ توکا لکھتا، گوش دارے تی واقعہ۔ روزی در خاطر، یعنی حضرت محمد صلی اللہ علیہ وسلم گذشت۔ اے پدا پارسی لکھنت۔ یک روچے حضرت محمد صلی اللہ علیہ وسلم دلا یک گپے پاد اتک کہ نور اولین و آخرین و رسول رب العالمین منم، کہ مطلب اشیں کہ رسول رب العالمین منوں، آخری رسول منوں، و بعد از من دگر پیغمبر در دنیا پیدا نخواهد شد۔ منا چہ بعد دگہ پیغمبر بالکل ہی پیداک نہ بیت۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم یعنی گپ جت، واقعی صحیح گپے کہ منا چہ بعد دگہ پیغمبر پیداک نہ بیت۔ و چون شب ہشتم و یوم آدینہ بوت، جمعہ روچا، وقتی کہ ای روچ و شپ اتک، یعنی جمعہ روچ پدا ہمے شپ کہ کیتے، ای شپ کہ اتک و در طاعت باری تعالی شروع شد، حضرت محمد صلی اللہ علیہ وسلم عبادت شروع بو بیت اللہ توکا، عبادت کو اللہ۔ مہتر جبریل گفت، جبریل اتک حضرت محمد صلی اللہ علیہ وسلم کرا، یا محمد، فرمان الہی است۔ او محمد، اللہ منا راہ داتا، اللہ فرمان انت کہ ترا بہ سوئے سماوات خواہم برد کہ ترا ما آسمان ببری۔ ترا ما کجا ببری؟ آسمان ببری۔ شر گوش دارت۔ اور ما ہمیں امید گپا جنگا ہوں کہ ہما حق پرستیں زگری، ہما جو حق تلاش کنوکاں آہانی گوشا ای گپ بکپیت۔ ما اتکگوں کہ ترا بری، یعنی نوں معراج واسطہ جبریل اتکا، جو حدیثانی توکا بخاری، مسلم، صحاح ستہ درساں حدیث موجود ہیں کہ جبریل اتک و اللہ رسول سینہ چک کو تو دلارا ششت گوں زمزم آپا، براقا سوار کو، یہ درسیں گپ ختم۔ صرف گوشی کہ محمد واسطہ جبریل ات، ترا لوٹگائیں اللہ۔ چے واسطہ لوٹگائیں؟ یعنی کیس بوتا تئی سرا، مطلب ہمیشیں۔ کیس بوتا، گوش بدار گپا۔ کیس بوتا، چیا لوٹگائیں؟ تا بہ عرش اللہ العظیم تک ترا من ببری اللہ عرشا۔ السبب آن کہ ای وجہ آن روز با یاران خود درمیان مسجد یک سخن بزرگ بہ درگاہ من و آن نور برگزیدہ را کہ دوست درگاہ من است بدانیت، کہ تو آ روچی وتی دوستانی درمیان یک بلائیں گپے جتگ ات کہ ما آخری نبی منوں، منا چی بعد دگہ ہچ وڑا نبی نیستیں، تو وتی دوستانی درمیان ای گپا را جتگ ات۔ اور نوں ما ترا یعنی برزا پمیشا براں کہ تو آ روچی ای گوشتگا کہ دیگر نور اول و آخر نخوانے، دگہ نیستیں۔ مگوشے کہ دگہ مطلب اشے کہ نبی منا چی بعد دگہ نبی کیتیں، نہ، ما آخری نبی ہوں۔ ہمی سبب ترا لوٹائینگا انت۔ و بدانیت، تاکہ تو بزانے کہ نور اول و آخرین محبوب رب العالمین آخر زمان آن است کہ نور اولین و آخرین مہدی یعنی تو نئے، پمیشا ترا ما برگایت۔ و باز نور محمد بہ او گفت، وقتی کہ محمد صلی اللہ علیہ وسلم را جبریل سر کو اودا، کجا؟ عرشا۔ یعنی معلوم بوت کہ مہدی ساری اللہ عرشا نشتگ ات۔ گوشدار، ساری اللہ عرشا نشتگ ات۔ ای پدا گوشن نا کہ نوری بود بہ عالم بالا رفت، کہ اتکا ادا نوری بوتا، پدا شتا برزا، یعنی عرشا اللہ کشا نشتا۔ چون شتا؟ اے سجیں جہاز چو برزا چو رواں۔ اینا اشی زمین ٹنگ کتا۔ سمجھتا؟ پاگ انکیاسا ڈنا کتا، بزاں روگی بوتا بارے کجا، پاگ کل کتا، قسم اشی واجہ۔ پاگار پٹتا، گوشی نو واجہ چمدا چی، یعنی زمین ٹنگ کتا شتا عرشا نشتا۔ یعنی عجیب فلسفہ۔ سمجھتے نا؟ گوش دارت۔ تو بہرحال کہ و با نور محمد با او گفت کہ تو احمدی یا محمد؟ ای افسوسناکیں گپے۔ تو یعنی کہ آئی جست کو مئے پیغمبرا را، تو منا بگوش کہ تو احمد ئے یا محمد ئے؟ تئی نام احمد یا محمد ئے؟ گفت کہ من احمد نہ محمد، مئے پیغمبر گو ما احمد و ما محمد نہ ہوں۔ سمجھتے نا؟ و نور محمدی و خاتم نبی توئی، مئے پیغمبر گو کہ آخری نبی و نور محمد و درو تو ئے، من نہ ہوں۔ سمجھتے نا؟ پس نور محمدی گفت یا نبی اللہ، نو نور محمدی یعنی مہدی گوشت کہ یا نبی اللہ، حق تعالی بہ قطرہ عرق از پیشانی من چکانی، کہ اللہ منی پیشانی ایدن چی یک قطرہ ای، یعنی کہ دور دا و نور جمال از روح پاک تو آفریدہ، منی پیشانی یعنی کہ ایدن چی اللہ ترا جوڑ کت۔ یعنی آ افضل بو، مئے پیغمبر مفضول بوت، یعنی وتارا شتری کت۔ اور گوشی کہ ایشی چی بعد گوشی، و رسول اللہ گفت، یا نور محمدی، مرا از نام شریف خود یک بدہ تا در دو جہان با شرف باشم۔ تو چون بکن تاکہ من دنیا توکا ہوں برائے کرم، سمجھتے ہیں، منا وتی نام استعمال کرنے کی اجازت بدے کہ من گوشی بلی من محمد ہوں، تاکہ منا بھی عزتی برسی۔ اے حال ہے۔ قرآن نازل بو محمد سرا، اللہ محمد چچو جاگہ قسم وارت، اور اللہ گوشگائیں کہ محمد چی بعد دگہ نبی نے، اللہ گوشگائیں اللہ پاک فرمائنگا انت، "قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔" او منی نبی، دنیا ہارا بگوش، اگر شما گوشے کہ اللہ گوں شما محبت بکن، گڑا اول من محمد اتباع بکنے۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ محمد اتباع توکا دین انت۔ نو ای اتکا 1000 سال رند، 1000 سال رند، اور پورا گندے جہاز ہائی جیک نہ با، انچو ہائی جیک کتا میں دین آرا۔ باقاعدہ ہائی جیک کتا کہ بزاں ما مسلماناں، سمجھتے نا؟ اسلام گوما نہیں۔ اللہ کہ اللہ پاک فرمائنیت، "ان الدین عند اللہ الاسلام، ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ وہو فی الآخرۃ من الخاسرین۔" ما یعنی کہ ای سوگند وری، من بیان وتی نو پیچگ لوٹی کہ زیادہ من نہ لوٹی کہ شمارا، باز شما نشتگ ات، پدا مطلب اشیں کہ تکہ شامی بی بی وقت بھی اجازت نہ دیگا ہیں۔ یک گپی شمار گوشی، شما برائے کرم من صرف ہمیں گپے جواب بدی گو، من چر شما امید داری۔ تو انو برو ادا کوہ مراد، انو شپا رشیں لٹا بجن زمین نہ کپیت۔ انچوش انچو نہیں۔ نو ای کوہ مراد تو برو اعلان کن کہ کے قرآن وانگ زانت، قسم خدا اگر ہرچی کہ دریت، دہاں، بیستاں، صداں، پنجاں، تو وہ کے قرآن وانگ زانت، ما آرا جست کناں قرآن توکا۔ مطلب اشیں کہ کجام بھی جاگہ ما تاک لیٹیناں کناں، جست کناں، جیسے کہ میں گشمے ای چچکیں گونڈیں حافظانا جست کناں، بلائیں بلائیں پروگرامانی توکا ما شما دیستا۔ ای چچکیں حافظاں، سمجھتے نا؟ انڈونیشیا یک حافظ ہستیں، عمر 4 سال ہیں۔ قرآن ازبر یاد ہیں، بلے کہ نو کہ گوجنگو بھی گونڈوان وڑا گریچا گونڈوی نا۔ بلے قرآن حافظ، بلے گونڈوی وہی ہستے نا، 4 سال گونڈو نہ گروا۔ بالکل نانی چیزی بھی شیطانی کا انچو گریت کا گپ نہ بیت۔ وقتی قرآن وانگ لگی تو شمشی قربان بھی بھی۔ شیطانی لگی تو شا گمانی پور۔ یک روچی تی ماتے سجیں ایک ہی پروشتگن، دری کو تا پریجا چے پروشن رو۔ 4 سالی حافظی۔ نو تئی سجیں نانا بگو بھئی کے حافظی؟ قسم اول منگوشی یکی پاد نے۔ مثلاً اگر پادے، مثلاً مثالی، خدا قسم لفظ لفظ غلطی کنت۔ آیت آیت غلطی کنت۔ تو اشانی صرف للہ ما فی السماوات گوش بدار، قسم خدا چم جہل بنت۔ تو اشانی الحمد وانا گوش بدار، اشان کہ جنازہ دات، لا الہ را چون وان؟ لا حالا، لا حالا، ابا لا حالا چی ہی؟ لفظ بھی لا الہ نا۔ ما نوشن کہ ما لا حالا و چیزی نہیں، بلی تری ما اشی بارا گوشن۔ یا کسی تو کلمہ را خراب گوش، ارے کلمہ لا حالا کہ نہیں۔ خدا قسم ہے کہ کلمہ لا حالا نہیں۔ سمجھتے نا؟ کلمہ لا الہ۔ ما کہ گو زگریانی جنازہ، مسلماناں ما اوشتت، اللہ قرآن توکا ترا منع کنگائیں کہ اللہ قرآن توکا صاف لفظاں گوشی، ما کان للنبی والمؤمنین ان یستغفروا للمشرکین۔ اللہ ترا منع کنگائیں، لیکن مرچی زمانے مسلمان گوشی، ما ہما کئی کہ منی دل گوشیت۔ میں وہی کروں گا جو میرا دل مجھ سے کروائے گا۔ ہمیں وڑا مرچی مسلمان۔ میں شریں یک مردمی نام نگری، نو ایم پی اے بنیتا، میں جندہ دے مسئلہ ہی مکن۔ باقاعدہ اعلان کت کہ بروت شی جنازہ۔ ارے تو عالمی ہے، تو عالمی ہے، تو سر بندرا نشتگ تی نام نگری چہ ترسا۔ تو سرا نشتگے، تو عالم دینی ہے، تو ایم پی اے بنتگے۔ تو گوں فوجانو یک کہ ہرچ وڑیں، لیکن ترا ہچ زیب نہ داتی گپ کہ تو بگوشے کہ بروش جنازہ، نہ تو نزان زگری ہے۔ ترا زنا معلوم نیت کہ اللہ قرآن منع کنگا انت۔ ترا معلوم نیت کہ اللہ قرآن گوشی چانی قبر سر تک ما اوشت۔ اللہ وتی نبی جندہ ناکو قبر سر اوشتک نبی را منع کو۔ او منی نبی وتی ناکو تک جنازہ نوانے۔ حضرت علی پت ات، حضرت علی ء گوشتے چو کنڈی کاں، اما اللہ، اما قرآن، اما دین، مرچی ما بھی ترا ہمی پیما بالکل مسلمان نہ سمجھاں، چاہے تو روچی 100 برا بگو کہ من مسلمان ہوں۔ تی مسلمانی ہمیشہ کہ تو نماز خلاف ہے، تی مسلمانی ہمیشہ کہ تو نماز خلاف بکواس کنے، تی مسلمانی ہمیشہ کہ تو گو نماز جنو گندا کوئے۔ اور تئی جنازہ پدا مسلمان بوشتا، ہے افسوس ہمیں مسلمان شمے سرا کہ شمے شی جنازہ اوشتاتت۔ افسوس شمے سرا۔ ایشان گتا مطلب سے ضد بنائیں تا دین آرا۔ دین ضد نام نہیں۔ اللہ پاک فرمانی، من بعد ما تبین لهم انهم اصحاب الجحیم۔ من شمارا گوشتا کہ ای کافر جہنمی انگت تو روے، مرگا چی بعد اشی واسطہ استغفار کنے، اللہ اشرا ببخش، اللہ اشرا جنت بدے، اللہ اشرا باغیں بہشتہ بدے، اللہ اشرا دوزا چی نجات۔ تو مسلمانے، ترا شرم بھی نیت۔ شرم مگر تم کو نہیں آتی۔ اینو مسلمان بختور، ترا اللہ کے اجازت نہ دنت، اللہ رسول ترا اجازت نہ دنت۔ یہ چونی طریقے کہ تو جوڑ کتا؟ اور آ واجہ اسپیکر گونی لا لا سمجھگا کہ من مزنیں کوئی کپ کتا۔ اللہ شانا انچو، انچو شانا اللہ پاکا کتا کہ ای نہ قرآن ونت کننت۔ قسمیں، آ جواب دا چیشاں، ایشی لا لا، جواب ایشاں الا اللہ۔ الا اللہ چی؟ الا اللہ۔ لفظ بھی الا اللہ، الا اللہ نبی۔ لیکن اللہ پچ گتا ہمیں خوبی۔ لہذا لا الہ، لا لا الا اللہ۔ ایشانی کار ہے۔ بگو بیار قرآن بوان۔ دگہ چیلنج ہاں یلہ دے، دگہ مقابلہ ہاں یلہ دے، دگہ گپ و ہبراں یلہ دے، صرف تو بیا قرآن بوان۔ بیار وتی مقابلہ مردم، من ترا نو صرف قرآن چیلنج دیگا ہوں۔ بیار وتی ملائیاں، کیرا تو زانے، انشاءاللہ یا قرآن من وتی دیما کے کہ تو۔ بلکہ اگر تو منا گوشے من نیائی، من وتی گونڈوئی کاری۔ قسم خدا گونڈوئی کاری۔ تو زنڈوئی بیار، من گونڈوئی کاری۔ مقابلہ انت۔ مقابلہ انت، چاراں باریں تو شر ترائی گونڈوگی، اگر تو گونڈوئی غلطی انگرے۔ قسم دودھ کا دودھ، پانی کا پانی۔ نو ہمیں پدا چا کراچی چی پیدل کیت۔ لٹا جدیانے، بیماریں، یک روچ شتا اود اسپتال، مارا 25 تحت بدے چیا میں مردماں نور پاک واسطہ ثواب اش کٹتا، نو انچوشاں کہ اچگی نیاں، اے درا دوا و درمان کنگی چیا سجیں راہ پیدل بوتگا کہ مارا ثواب برسی۔ ارے ظالمی گاڑیانی دور ایں۔ زمبادیا بل سرکاری۔ سمجھتے نا؟ زمباد دنیا ہچی یلہ نہ داتا، ہرچی ٹوکر جتا۔ سوائے جہاز کے بال آرا ٹوکر نہ جتا، کہ ہر چیز آرا ظالم ٹوکر جتا۔ ہمیشہ بلچ۔ سمجھتے؟ بلچ گو ترا کاری۔ نا، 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 لچگی نہیں، ثواب کم با۔ نور پاک ناراض بی، بادشاہ ناراض بی۔ نو بادشاہ ناراضگی فکر انتی۔ خدا ءِ قسم ایں کہ قیامت تا ترا ہچ نہ ملیت۔ من اے گپا گوں چیلنج گوشگا ہوں، گوں گارنٹی گوشگا ہوں۔ رب کعبہ ءِ قسم ایں، آ کہ محمد رسول اللہ ءِ دینا چہ برگش بو، آرا قیامت تا رسوائی چہ دیم دگہ ہچ دستا نیت۔ نو تو قیامت تا گوشی، اللہ نو منا راہ دے، نو ما پنچ وقت مسیت تا چہ در نیائیں۔ مخلوق رمضان ءِ آخری دہیں شپا اعتکاف کناں، ما پوری زندگی اعتکاف کئیں۔ ما ہر وقت مسیت چہ در نیائیں۔ ما آ کسا پنچ وقت بانگ داتا، ما پنجا ٹیم بانگ دیں۔ آ کسا پنچ وقت نماز کتا، پنجو وقت کئیں۔ لیکن اللہ نو منا راہ دے، اللہ گوشی نونی راہ دیگ ہچ پیما نیست۔ نو تی واسطہ راہ دیگ دروازگ بند انت۔ تو منی عزیزاں، اے گپانی مقصد قطعاً اے نہیں کہ من اشانی سرا کوئی نفرت ہے۔ نا، من لوٹی کجام نہ کجام گپے اشانی ہما عقل پچ بہ بیت۔ اشانی شعور پچ بہ بیت، اشانی ہما دانش پچ بہ بیت، تاکہ بزاناں کہ واقعی اللہ دگہ حکم داتا، پیغمبر محمد ما خامخا رد کپتگاں، تو خدا را وتی حق نیمگا بیایت، ورنہ باندا روچ یقیناً تو پسٹائنے۔ آ موضوع کہ من پچ کتگا، آئی سرا ہچ گپ نہ بوت۔ بہرحال وقت بھی اجازت نہ دے گئے، پمیشا گوشی برے برے ما شروع باں ادا درکاں دگہ نیمگی۔ سمجھتے ہیں؟ یک مردے استا کورے توکا دوری کو، تو گزن ہمیں نہ آؤ درتک۔ نو مرچی ہمیں وڑ بوت۔ تو بہرحال اللہ اے گپانا ہرچی کہ من گوشت، اللہ مارا شمارا درسان عمل توفیق نصیب بکنت۔ اور اللہ پاک فرمانی، بے شک قرآن آرا من لیل القدر شپا نازل کت۔ شما چی زانے لیل القدر شپ چی؟ لیل القدر شپ 1000 ماہ چی بہتری، یعنی 1000 ماہ عبادت چی بہتری۔ مرچی شپ، امید ہمیش کہ انشاءاللہ لیل القدر شپیں، 1000 ماہ بیریاں عبادت چی گیشتر تر ثواب رستا۔ اور اللہ پاک فرمانی، اے شپا جبریل گوں فرشتہاں نازل کنگ بنت، دنیا توکا راہ دیگ بنت۔ اے کاہاں چاراں کے دین گوش دارگا ایں، کے نماز آئیں، کے اطاعت آئیں، کے قرآن تلاوت آئیں، کے چی کنگا ایں۔ اے درسانی لسٹ تیار بیت اور اودا اللہ کرا پیش بیت، یا اللہ اشاں 1000 ماہی عبادت را کٹت۔ خدا کہ من تو کٹوکاں بباں۔ اور اللہ پاک منی تی شپا آباد بکن، کامیاب بکن۔ من زانی کہ شما دم نہ برتا اگاں من شمارا بداری، بلے گوشی کہ حبیبک اللہ وصلات علی ساک اللہ، اگر مطلب تئی گڑ باز یا پاری سجے گڑ مہ ور، ورنہ مردمارا پدا گڑا لاپی گی۔ سجیں گڑا یا پاریگی شما نہ دی، پدا عید پیداکے، پدا شمارا گڑ وارینی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بہرحال دعا کنت، خاص کر ہرچی کہ مردم ادا اتکا، اللہ درسانی مغفرت بکن۔ دعا کنیں مئے ہمینچو کہ گوشداروک ڈنا، مئے واٹس اپانی توکا، مئے مدارس ہستاں، مئے گوشداروک ہستاں، اور مطلب شی مردین آدمانی الگ، جنین آدمانی الگ مئے گروپ ہست، اللہ درسانی مشکل حل بکن۔ اور دعا کنیں خاص کر مئے مخیر حضرات معاون اللہ آباد بکن، کامیاب بکن، آنی جملہ مشکلات پریشانی اللہ پاک دور بکن۔ اللہ آنانی چکاں، نماساں، کڑاسگاں آباد کامیاب بکن۔ دعا بکن بھائی عبدالرحمن، اللہ را آباد کامیاب بکن، ای چکاں اللہ آباد کامیاب بکن۔ اور دعا بکنت اللہ پاک حنیف ماتا را شفا نصیب بکن۔ دعا بکنت عبدالباقی والد صاحب را اللہ شفا کامل عاجل نصیب بکن۔ دعا بکنت مئے محلہ والا، مئے مقتدیانی واسطہ۔ ماشاءاللہ مرچی بڑھ چڑھ کر پروگرام توکا حصہ زرتا، اللہ اشانی اے داتگینا، اے جہدا اللہ پاک قبول بکنت۔ دعا بکنت کہ اللہ پاک درسانا آباد بکن۔ خصوصی دعا پہ حاجی یوسف صاحب واسطہ، واجہ یوسف صاحب، بھائی نواز جان ہے اور اے دگہ مئے ہرچی کہ ادا مقتدی ہستاں، مئے معتکفین، مئے مطلب اشیں کہ ہمسائگ، مئے درسانی واسطہ بہرحال دعا کنت۔ اور بازیں دوستان دعائے درخواست کتا، بازانا لوگی پریشانی، گھریلوی پریشانی ہستاں، دعا کن اللہ آنی پریشانی دور بکن۔ اور خصوصی دعا بکن اللہ اسرائیل آرا ٹکر ٹکر، قیمہ قیمہ، ریزہ ریزہ بکن۔ دعا بکنت کہ اللہ پاک حماس مجاہدانی مدد بکن، اللہ پاک فلسطین مجاہدانی مدد بکن۔ اللہ اے شپے دعاں قبول بکنات اور اللہ پاک اسرائیل آرا انچو ذلیل و خوار بکنات کہ اے نشان عبرت جوڑ ببات۔ یک اشانی یک مطلب اشی کہ چو مجتگ شوم دیم یا گوشتا کہ یعنی کہ غزہ را ایٹمی بم جنگ لوٹی۔ دعا بکنے کہ اللہ اشرا وتی گرندن چی، وتی کچکن چی، جو اللہ کرا کچک ہستا یا کچک اشی سرا مسلط بکنات۔ اور من شمارا خوشخبری بسناناتوں کہ ہمیں چل دیم آرا اللہ پاکا ٹکر ٹکر کتا، ریزہ ریزہ۔ واللہ قسم دیمی چو منوس آئیں۔ اور یہ گپا یاد بدارے، کافر ہمیشہ منوس دیم بنت اور بو کننت۔ یہ گپا یاد بدارے، کافر نہیں، سک بو کن، یقین کن، تو آئی کرا نشت نہ کنے اور اشانی دیم چو منوسیں دیم بنت۔ بلی توری سک سیر انت۔ گنے زمانہ ڈاجی نیست، ڈاجیں گاڑی چو مجتگیا۔ ہاں، نو کوچ اتکا چو خوبصورت ہے، اشانی گندگا مردم گوشی سفر مکن، بس ہمیشہ چو بچار۔ نونی یوٹونگ موٹونگ بر چی چی درت کا۔ آ زمانہ ڈاج است، یقین کن ترا اگر سفر ارادہ تی دل کپت۔ چو پورا چو مجتگا تا چو۔ واللہ۔ یقین بکن منی گپا، پورا کافر چو مثل ڈاجے پیما ہے۔ بالکل مجتگی۔ تو اگر ایمان کاری اللہ پاک شر نور دنت، اللہ پاک شر انچو بنائینیت کہ آ گپ نہ بیت۔ چا ایمان یک نوری، گپا یقین بکنت۔ اسلام یک نوری اور قرآن نوری، نماز نوری، اللہ پاک انسان دیمے توکا نور کاری۔ وقتی کہ تو بی نوری کار کنے، ظاہر ہے کہ دیمے سر سیاہی کیت۔ بہرحال عبداللطیف جان، عبداللہ جان واسطہ دعا کنت، اللہ شان کامیاب بکنت۔ اور جلال فقیر ہیں، دگہ بازیں دوست ہستاں، یکے نام اگر یکے نام نہ گرے پدا دلا کاراں، بھائی عبدالوارث ہیں۔ اور بھائی مطلب اشیں کہ حاجی یوسف انت، حاجی مئے شیخ اسحاق انت، اور مئے مطلب اشیں کہ دوستان توکا بازیں دوست و ساتھی ہستاں، ماشاءاللہ درو مئے گوں محبت کن، اللہ درسن آباد بکن۔ بہرحال دعا کن اللہ درسن آباد بکن، سلامت بکن، خوشحال بکن۔ اور من وتی بیانا چمدا چی اختتام کئیں۔ وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ انشاءاللہ دعا بی، دعا چی بعد منندت۔ انشاءاللہ شمئے خورد و نوش انتظام بیت اور انشاءاللہ امید ہے کہ شما اے مطلب اشیں کہ انچو محنت کتا ضرور اشیا، یعنی کہ نوش و جان کنے تو روے مئے دل خوش بیت۔ گزشتہ شب قدر بازیں انچو شت تو بایدیں کم از کم مردم کم و یک دلونکا بوا کہ مئے دل وش بی اشیا چی ضرور اشی توکا وتارا شامل بکنیت۔ اللہ، کجا؟ دو مردم ایکسیڈنٹ بوتا۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.